हले तेरी बहन को जो तू निकाल रंडी जो पुट इधर दे दे। ها ڀائو هلو ها گهوٽ. سلام نمستي دوستو هاڻي اهو وقت اچي ويو آهي ته اسان پنهنجي شهر يعني ڪراچي سنڌ جي دل جنهن کي سنڌ جي ماري سنڌ جو روح چيو ويندو آهي ۽ اهو سنڌ جو روح هاڻي نٿو چيو وڃي اهو سنڌ جو روح 1947 کان پهرين به چيو ويندو هيو سنڌ جي ماري ان کان 1947 کان پهرين چئي ويندي هئي ان لاء اتي ماڻهو اگر پنهنجو ڪلچر ڊي جنهن کي سنڌ جي عيد چيو ويندو آهي اها سيليبريٽ ڪن ٿا ته اسان جي مٿان انيڪ الزام لڳن ٿا اسان کي شر پسند چون ٿا اسان کي شدت پسند چون ٿا نسل پرست چون ٿا ڇو ته توهان پنهنجي قومي ڏينهن کي سيليبريٽ ڪيو ٿا ڪراچي ۾ ۽ ڪجهه ماڻهو جيڪي ان قومي ڏينهن کي هٿرادو طريقي سان اسان کي اهو ئي لڳي ٿو ته هنن گند ڪرڻ جي ڪوشش ڪئي ڇو ته ڪهڙي عيد واري ڏينهن تي توهان روڊ بند ڪندا هو اهو ڪو هڪڙي جماعت جي ڪال نه هئي ڪو پروٽيسٽ نه هيو يا ته پوء اها ڪا لانگ مارچ نه هئي اهو ڪو سيليبريشن هئي جتي ماڻهو پنهنجي پبلڪ روڊن تي وڃن پيا ڪنهن جي گهرن ۾ ڪونه گهڙيا هئا ڪنهن سان هنن بدتميزي پهرين ڪونه ڪئي ان کان بعد ۾ هي ڪنهن کان ڦر ڪونه ڪئي ته توهان انهن کي اهڙي قسم جون انيڪ ٽائيٽلس ڏئي ڪري سنڌين کي پنهنجي ئي شهر ۾ ننڌڪڙو ڪيو پيا ته اهو به هڪڙو رياست جو ئي اهو ئي وارو هڪڙو ڊرامو هيو جيڪو اسان پهرين ڏٺو جڏهن به هنن کي ان شيء کي فلاپ ڪرڻو هوندو آهي ته هي ڪجهه پنهنجا ماڻهو ڇڏي ڪري پوء ان وڊيوز ٺاهي ڪري اهو سوشل ميڊيا تي سرڪيوليٽ ڪندا نسل پرستي توهان هڪ نه هزار دفعو ڪيو پر اهو ته توهان سوچي به اهو پنهنجي خيال ۾ به نه سوچجو ته ڪراچي ڪڏهن سنڌ کان الڳ ٿيندو ڪڏهن به نه ڪڏهن به نه اهو ان جو روح آهي ۽ روح ڪڏهن جسم کان الڳ ڪونه ٿيندو آهي.